بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ بنائے ہمو پاک ذات نا پن اٹ ہراکہ است آتا تہٹی ڈکوک آ ویدن تے پہہ مریک۔ درود پاک اونا حبیب مصطفیٰ محمد صلی اللہ علیہ وسلم نا ذات آ، ہراڑکن ہڑتوم آ جہانک ودی کننگار۔ ای تینا بروک آ مہمان تے است انا حب اٹ بخیر اٹ پاوہ۔ ہندن کہ کل ءِ سما ءِ نن داڑے 2 مارچ بلوچ کلچر ڈے نا رد اٹ مچی کرینن۔ ننے غٹ ءِ معلوم مروئے کہ ثقافت آن مراد راج آتا رسم و دود، تول و بش، کننگ و بیننگ و زندگی نا ہمو کل وڑ و ڈول آک ہرا ننا زند اٹ دولخی کرسا ننتون تفوک ءُ۔ بلوچ کلچر ڈے منائفنگ نا اصل مول و مراد ہندادے کہ نن تینا ثقافت یعنی مری بر آ چوٹ، کرنچی آ بھلا شلوار، کاٹم نا تاج دستار، کشیدئی آ موسم، سرونز و دمبورہ، ہیزک و خوا، گدان و منہ، بزگل و شوان، سی و خاسن و سجی و کرنو ءِ دنیا ٹی زندہ تخن۔ دنیا ٹی ہر راج نا ثقافت ءِ زندہ تخنگ ہمو راج نا شاعر، ادیب و دانشور نا دوٹی ءِ۔ ہندن بلوچ راج نا شاعر و ادیب آک تینا لمئی آ بولی و ثقافت نا شونداری کہ کوشست اٹی مون مستی ہننگ اٹی ءُ، تانکہ نوجوانک تینا شناخت ءِ گوئپس۔ دنکہ ڈاکٹر چی گویرا پاریسس، راج ہمو وخت آ ختم مریک، ہرا وخت آ نوجوانک تینا شناخت ءِ گیرام کیر۔ لباس ہرا کہ ہر انسان نا عزت و شرف ءِ، ہرادے انسان تینا پہچان کن بینک۔ بلوچ راج ئنا لباس تینا شرف و کشیدہ غاتا وجہ غان اسہ جوانو اہمیت اس تخک۔ بلوچی لباس اٹ عزت، حیا و اسلامی وڑ و ڈول تینا درستی راستی ءِ تخک۔ ہرا پچ و گد ءِ اسلام پارینے، اونا رنگ و دروشم بلوچی پوشاک اٹ ملک۔ بلوچ راج ہرا قول ءِ کرے، ولدا اونا کاٹم کائک، ولے تینا قول آن پدی مفک۔ دنکہ شہ مرید اسہ قول اسے ٹی تینا محبت ہانی ءِ فقیر اسے نا دوٹی تس۔ شہ مرید ہانی تو داخہ مہر کننگ آن بیدس تینا قول آن پدی متو۔ بلوچ راج نا انت مسئلہ اس مرے تو اوفتا میر، نواب و سردار اسہ کچاری سے نا وڑ اٹ تولرہ و اوفتا جھنجھٹ آتے ایسر کیرہ۔ بلوچ راج ئنا اسہ گچین ءُ دود اس دادے کہ ہراتم کس ئسے نا برام خڑک مرے تو او تینا سیال و عزیز آتا بجار خواہنگ کہ کائک، ہراڑان اونا دو سبک مریک۔ شعر و باگل اٹی کل آن مون آ بلوچ راج ءِ، او برام تیا ہر راج ئنا اسہ جتا ءُ خوشی نا دود اس مریک۔ تو ننا بلوچ راج ہندا خوشی ءِ بلوچی دول و چاپ نا وڑ اٹ پورو کیک۔ گوازی ٹی ریس، نشانہ بازی و شکار کننگ ننا ثقافت نا نشانی ءِ۔ مچا ایشیا ٹی بلوچ راج ئنا مہمانداری ءِ اسہ ہند ئسے آ ہم خنپرورے۔ کندوری نا زیبائی کہ سجی و کرنو تے تخنگ ننا راج ئنا بشخ ءِ۔ ننا خلقی گدان تیٹ شوان ہراتم شام اتون کھرے گدان آ سر کیک تو کھرے بیڑرہ و سہب و شام ئنا پاڷ تے ایزک ئٹی ماس تیٹی شاغرہ و ترکل ئٹی ایزک ٹنگوک سہب سار آن درنگ نا عمل شروع کیرہ۔ ہرا گھنٹہ سے نا تہٹی سی و خاسن جوڑ مریرہ و ہرا چس ءِ نن سی و خاسن آن ہلینہ، او چس ننے آملیٹ و کولڈ ڈرنک آن ہم ملپک۔ تو اینو نا دے داڑے بننگ و ننا مچ مننگ نا مقصد ہندادے کہ تینا ثقافت و لمئی آ بولی نا رسم و دود ءِ مون مستی دننگ و برجا تخنگے۔ گڈ سر اٹی اسہ شعر اسے تون اوار ای تینا گپ آتے ہنداڑے ایسر کیوہ۔ ثقافت نا مڈی گدانے ننا، ثقافت نا مڈی گدانے ننا، براہوئی بلوچی زبانے ننا۔